بسم اللہ الرحمن الرحیم سبح اسم ربک الاعلی پاکی وایا دنم درفتا چوچت ذات دے الذی خلق فسوا اغزا چ پیدائش کرے دے او برابر کرے دے والذی قدر فہدا اغزا چ تقدیر کرے دے او خودن دلارے کرے دا والذی اخرج المرعى اغزا چ رشتری دی گیا گانے فجعلہ غصاء نحوا نبی غزولی آغی لرا بستور کڑی شویم سنقرئک فلا تنسى لولو بمگتا تا قرآن کریم نتبین نہیں رہے الا ما شاء اللہ مگر آج اللہ تعالی واریم انہو یعلم الجہر وما یخفام یقیناً اللہ علم دے پخکارو پائے چپٹویم ونیسرک للیسرام آسانول کو منگتا تد آسان لاریم فذکر ان نفعت الذکرام نو قرآن بیانوا یقینا نفع اور کی قرآن بیانول فیذکر من یخشام ذرہ نصیحت باخلی ددین آسوک چی اللہ نے یریم ویتجنبها الاشقام اور ڈڑا وکی ددینا بدبخت سڑے الذی یصلی النار الکبری آ بدبخت نوزی باور غڑتا ثم لا يموت فيها ولا يحيا بیاون مڑکی پائے کہ ان بجوندیم قد افلح من تزکا یقینا کامیاب دے آسوک چیزان پاک وذکر اسم ربه فصلى ایاد کنم درقبل منذکو بل توثرون الحیات الدنیا بلکہ غرق ایتاسو جون دنیاوی والآخرت خیر وابقا آخرت غرد ومیشر ان هذا لفی الصحف الاولی یقیناً ٹول بیان خامخا پسیفو مخکنوں کرے صحف ابراہیم و موسیٰ صحیف دے ابراہیم علیہ السلام و موسیٰ علیہ السلام. Subscribe and likes the Voice of Quran.